رزق کے اضافے واسطے اونچی صلوات پڑھو. ایک ایسی صلوات پڑھو وارثان کربلا دامن مقدر تے زواری دی مہر لا دین. صاحبان عزت ارباب دانش محبان وارثان کائنات باشندگان ملک ولایت امیر کائنات جتنے بیٹھے ہو بہت زیادہ ولایت نمازی ہو میرے وارث علی دا فرمان کہ میرے اللہ نے تم پر میری ولایت اس لیے واجب کی ہے کہ تمہیں پتہ چل جائے کہ ہمارے والدین بد کردار نہیں ہیں. اچھا پچھلے بندے جڑے بیٹھے آواز آ رہی ہے بھائی چھویں بادشاہ دے کول ایک بندہ آیا مولا یا علی آکھن دا کتنا ثواب ہے توجہ ہے میں قصیدہ پڑھنا گا چھویں بادشاہ دے کول صدیقہ ماں دے صادق پتر دے کول بندہ آیا یبنا رسول اللہ یا علی آکھن دے نال ثواب کتنا ملدا ہے جیڑا بولے تے سچائی دے قانون تعمیر ہوندے ہیں. صادق بادشاہ فرمائندے ہیں میں صادق آل محمد 16,000 مرتبہ قرآن مقامہ میں چھواں امام 16,000 مرتبہ قرآن مقامہ جتنا 16,000 مرتبہ قرآن مقام دا ثواب میں امام نو ملدا ہے مومن نو ایک واری یا علی آکھن دا اتنا ثواب ہے. جڑے بندے بول سکتے ہو حیدری شاباش. تھوڑی زندگی آ نوجوان بھی مجلس بیٹھے ہو لیکن بزرگاں ثابت کیتا ہے جو کوئی ضعیف جو حیدر کا نام لیتا ہے کوئی ضعیف جو حیدر کا نام لیتا ہے تو اس کے گرد جوانی طواف کرتی ہے. ذرا کس ہی اگر تو نہیں طاقت نہیں شاید چل ٹھیک چروجا سال میری ایج ہے پریشان تو نہیں ہو گیا اونج میں ٹھیک ٹھاک ہوں میں خماشا جیڑا جس دا علی امام ہوئے جیڑا اندروں علی نو مننے وہ بڑا بندہ ہوتا جی گل لو میں قصیدہ پاک پڑھنا کا 53 سال تو لگ کے آج تک آج تو لگ کے قیامت تک غلام رضا جھنڈوی اپنا عقیدے دا اپنے عقیدے دا اظہار کرنا چاہتا ہے. میں عقیدے دا اظہار کرنا میں ویکھنا کیڑا بندہ جس دے دل دی دھڑکن علی علی کر رہی ہے اجازت. اچھا جیڑا اونچا نعرہ لاؤ گے اتنا سونا میں قصیدہ پڑھ ساں مل کے مل کے بولو یا اچھا ہاتھ اونچا کر لیا کر اونچا اس طرح کر کے ہاتھ دونوں اونچے کریا کر اے ڈاکٹر کو جائیے نا تو آدھے جی ایکسرسائز کریا کرو اس طرح اے غدیر تے محمد نے دونوں ہاتھ اونچے کرا کے انج کر کے دسیا جو ولایت دی ایکسرسائز اے ہے. شاباش حیدری
ہاں میرے مذہب کی مسلک کی ایمان کے میرے مذہب کی مسلک کے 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 ایمان کے میرے فیصلہ باد دانشور مجمع ہوے جنوی دا قلم ہوے بندے خاموش نہیں رہ سکدے مذہب کے مسلک کے ایمان کے میرے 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 مذہب کے مسلک کے ایمان کے ابتدا انتہا یا علی یا علی زندگی ہوئے جتنا جتنا علی نو مندے اتنا بولو یار شاباش آئے داری تھوڑی زندگی ہوئے تسی جی شاباش یہ تھوڑا آواز کھول یار کھول کو بل نہیں ہوتا تیرے کو سبحان اللہ سبحان اللہ جیو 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 آئے داری میرے مذہب کی مسلک کی ایمان کی ابتدا انتہا اچھا جنوں یا علی دا نام سن لگے نال بولے لازمی ابتدا انتہا ابتدا انتہا ملک صاحب تو لگ گئے آخری بندے گیٹ تک وہ گیٹ تو جڑے پیچھے بندے کھلوتے لو میں فرد ثانی آکھنا ہے اللہ گواہ ہے 37 سال دی شاعری زندگی وچ ایڈا سونا سانی مصر آیا ہی نہیں پچھو ارداس نے بھی کی میرے مذہب کی مسلک کی ایمان کی میرے مذہب کی مسلک کی ایمان کی ابتدا انتہا یا علی یا علی ایک کاغذ پہ قرآن سا ہو گیا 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 جب بھی اس پہ لکھا یا علی یا علی یہ حق بنتا فیصلہ بات والے تھوڑی زندگی ہو بھائی سارے مل کے بولو جس دالی امام ہے بھائی ہائے داری تھوڑی زندگی ہو بھائی یہ حق بنتا اچھا جیڑا سونا تساں سنے ہیں نا دل کر دے میں سانی جیڑا سونا کھام میرے مذہب کی مسلک کی ایمان کی میرے مذہب کی مسلک کی ایمان کی ابتدا انتہا یا علی یا علی ایک کاغذ پہ قرآن سا ہو گیا ایک کاغذ پہ قرآن سا ہو گیا جب بھی اس پہ لکھا یا علی یا علی جب بھی اس پہ لکھا یا علی میں ٹھیک پڑھ رہا سیدھا ہائے داری ایک بندہ بڑا جی حیران ہے یار جھنڈوی اجے بھی انجی پڑھ دے کسی دے پوری طاقت نال بولو ہائے داری بسم اللہ دوار شاید میں پھر آ کر آم میرے مذہب کی مسلک کی ایمان کی میرے مذہب کی مسلک کی ایمان کی انتہا یا علی یا علی ایک کاغذ پہ قرآن سا ہو گیا ایک کاغذ پہ قرآن سا ہو گیا جب بھی اس پہ لکھا یا علی یا علی جب بھی اس پہ لکھا زندگی ہو تسی جی ہو مالک سلامت رکھن ہر سال جلسہ ہوتا ہے شل بانی آن دی زندگی دراز عزت رزق کی اضافہ ہوئے بھی آئے دوار شرح بڑا جلسہ کرا جائے ملک صاحب آئے فلاں آئے فلاں آئے فلاں ذاکر آئے آؤ ممبر حسین تے کھلو کہ لکھوں آنے
سادات غلام تے مومنین دی موجودگی وچ غلام مرزا جھنی وی قلم دے ذریعے دسنا چاہندا ہے ایک جلسہ جو خون پہ کرایا گیا حکم خالق کا اس میں سنایا گیا بسم اللہ کر لاما بولو حیدری میں دیکھنا کیڑا بندہ نہیں بولدا ایک جلسہ جو خون پہ کرایا گیا حکم خالق کا اس میں سنایا گیا ایک جلسہ جو خون پہ کرایا گیا حکم خالق کا اس میں سنایا گیا وہ محمد کو ذاکر بنایا گیا اور قصیدہ علی کا پڑھایا گیا سب کی تقدیر پر گھوم گردیر پہ سب پہ واجب یا علی یا علی یار کیڑا بندہ جڑا اج بھی چپ کر کے پاوے میں بسم اللہ کر لاما بولو حیدری ایک باری پھر بولو حیدری ایک جلسہ جو خون پہ کرایا گیا حکم خالق کا اس میں سنایا گیا وہ محمد کو ذاکر بنایا گیا اور قصیدہ علی کا پڑھایا گیا سب کی تقدیر پر پل میں شجرے کھلے سامنے آ گئے جب نبی سے سنایا علی یا علی سدا جی خوش بیٹھے مجلس بڑی منظوری والی اچھا لوگ ساری زندگی ادب لکھ دیا گزری کچھ سطر ایسی ایسے ہوں جنہ کے اتنے بندے آپ لطف آتا ہے تو مان بھی آتا ہے ہاں جی لفظوں کا تکرار اس وقت پوچھو غلام رضا جھنڈے بھی وہ کہڑا شعر ہے میں دیکھنا کہڑا بندہ نہیں بولتا کہڑا بولتا ہے وہ علی اس علی کو بناتا رہا لطف اپنے ہی فن کا اٹھاتا رہا شاہ جی وہ علی اس علی کو بناتا رہا لطف اپنے ہی فن کا اٹھاتا رہا اپنے سارے قدوں کا حال دے کر اسے اپنا مظہر بنا کے سجاتا رہا اس کے دستور میں عالم نور میں ہر طرف ہو گیا یا علی یا علی نال بندے کوئی تھکے بیٹھے ہوئے موری طاقت نال بولو حیدری اچھا مزاج علی دے بوجھ تو نہیں پوان میرا دل لکھ قصیدہ تو ہور سنا اچھا منظوری علی مجلس منظوری علی لوگ میں دعا منگنا تے امین آکھو دعا بڑی سونی میرا اللہ انتقال تو پہلا ہر بندے نو کعبے دا حاجی بنا لو کیڈی سونی دعا میں منگی ہاں جی جن نے ہوئی آمین آکھی اور نے دیر نہ جانا جی میرا اللہ ہر بندے نو کعبے دا حاجی بنا آ بندے جان تر پہ لگ ہاں جی اچھا جی دعا قبول ہو گئی جیڑی دعا کعبے چ قبول نہیں ہوندی بابا جی وہ مجلس چ قبول ہوندی
بھائی غلام رضا جنڈوی تو عجیب بندہ ہے، کعبہ تے مجلس جڑی اوتھے قبول نہیں ہوندی، ایتھے قبول ہوندی، کعبے وچ فرق کی ہے مجلس وچ فرق کی ہے؟ اے کعبے تے مجلس وچ فرق کی ہے بھائی؟ مینوں صاف فرق تانوں وی پتہ، جتھے ایک علی آوے اونوں کعبہ آکھدن، جتھے 14 دے 14 آون اس نوں مجلس آکھدن۔ اللہ کرے وہ باہر والے بندے بھی بول پڑنا تے میں چھتی چھڈن والا بڑا۔ ہاں میرا وعدہ ہے، بس تھوڑا جہا ٹائم میرا رہ گیا، میں چھوڑ دوں گا۔ اے بندے حج واسطے گئے، جا کے کعبے دا طواف کر دین، کر دین کعبے دا طواف۔ جدو بندے کعبے دا طواف کر دین، کعبہ ایک ایک نو ویکھدا ہے، محب نو ویکھدا ہے، منکر نو ویکھدا ہے۔ جدو علی دے دشمن تے کعبے دی نظر پیندی ہے نا، تے کعبہ اج غصے جا کے دا کیوں تھک رہا ہے گرد میرے گھوم گھوم کر۔ تہاڈی زندگی آوے یار، تہاڈی زندگی آوے، میں ممنون ہاں تہاڈا، میرا سلام ہے تہاڈا۔ کیوں تھک رہا ہے گرد میرے گھوم گھوم کر، لے مرتضیٰ کا نام یہاں جھوم جھوم کر۔ آدھا ایک بت کا دیس ہے، ایک بت کا دیس ہے، کس طرح کعبہ بنا ہوں میں؟ پاؤں علی کی والدہ کے چوم چوم کر۔ جی اے داری آ خدا وچ دے دہر وچ علی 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 ہوے تاری زندگی ہے داری بھائی، ایک کام تسا کرنا ہے کہ میں بولو ہے داری خدا بھی چاہتا ہے دہر وچ علی علی ہوے، اثر وچ علی علی ہوئے۔ اللہ گواہ ہے گو پنجابی ہے، میں ویکھنا کیڑا بندہ جان کے چپ کردا ہے تے کس نوں میرا کلم آکھدا ہے۔ آکھ علی حق ہے، تیاری ہے بھائی، عبادتاں دے اثر وچ علی علی ہوئے۔ اللہ نے علی نوں کعبے وچ کیوں بھیجیا؟ اللہ نے علی نوں اگر علی مولا اپنے بابے سرکار عمران دے گھر چاہوں دے تاں بھی علی علی آئی، علی گھٹتا نہیں، علی کس بلند نو آدن جڑا کسے ویلے بھی کسے پاسے اور چھوٹا نہ لگے اس بلند نو علی آدن۔ توجہ ہے سارے دی بھی، اللہ نے علی نو، اللہ نے علی عزیز میرے پاس دیکھ، اللہ نے علی نو کعبے چ بھیجیا کیوں؟ علی نو کعبے چ، علی نو کعبے چ، علی نو کعبے چ اس لیے خدا نے بھیجیا ہے، علی علی بولو بولو علی لالی کلندر۔ ایک چوک ایک توک
سیاد دے بڑی اوکھی قید نبھا گئے جڑے ماتم واسطے آئے ستر سمجھی بہو فرق ڈوہا دے کد دا کیویں سانجا تاوک سجاد تے با گردا کیویں سجاتا ہنڈا گئے جی جی او بہو فرق سجاد تے با گردا کیویں سجاتا پیو 22 سال دا ہے پتر 5 سال دا ہے جنا ماتم کرنا ویچ میرے پاس کربل تو گن کے کبار توڑی او دکھ رہے نب کو کھا گئے ڈٹھے پیو نے پتر دے سایوں کھیتوں یکدم کمر رو لے تیرے رون سے پابندی کوئی نہیں جی کرا جوانی نصیب ہو ڈٹھے پیو نے پتر دے سایوکھے تائیوں یکدم کمر کمر جگڑا جنہاں دی اکھاں مزید وضو کرنا چاہتی ہیں 22 سال پہلے جنہاں میں پہلی بار دواری تے گیا نا میری بیوی نال آئی شام دی دواری اطراف دیاں زیارتاں کیتیاں جنا بازار شام گئے ہوں سید من معاف کرے ہر زوار جان دا نام ہے سوکے حمیدیا تنگ جیا بازار ایک سو 184 بندیاں دا قافلہ ڈٹھا بازار نو رج رونے مرد ہوگان 184 سیدادیاں امتیانیاں نال اسا شاہ جی ترتیب کیڑی بنائی ادھے مرد اگے درمیان چ بیبیاں ادھے مرد پیچھے نوحہ پڑھنا شروع کیتا ہے ماتم شروع ہویا ہے اسی رو دے رہے ہیں شامی ہر دے رہے ہیں اے ممبر تے میرا ہاتھ ہے بھائی اے رومن کسی قسم نصیب ہوندا ہے خوش بخت تو بندہ جڑا انہاں دے غم وچ رہندا ہے اج وی لوگ ہستے ہیں میرے پیچھے 26 وار دے دوار اگے بھی دوار بیٹھے اس میں مڑ کے ڈٹھا ساری بیبیاں دے سر کجے ہوئے آن بے شک ماتم پیاں کردیاں میں اپنی بیوی کو لایا میں کہ بلا ڈسا کے تھائیے
وادی بازار شام یار بے کے گھر شام دا نام لویا پے زینب دا لتھی چادر یاد ماتم کر دے مطلب وچ ماتم جائز نہیں میں کہ بی بی دی دوار ہے کہ ہاں میں کہ شام دا بازار ہے بسم اللہ کر آج رضا جانے بھی کیا کھنا جانے میں کہا تو میری بیوی میں بلوار تو بلوار قسمت نال بازار ہیں ایک شائع مگدان آج رضا منگو کیا دے ہو میں کہا ساریاں بیبیاں دے سر کجے ہوئیں اللہ دنائی میں شوہروں کے حکم دینا جتنی دیر بازار لنگے سر تو چادر لا اے او بازار جتھوں منگدی رہی ہے آج ری ایک چادر دے ہو میری برجائیاں میرے نال لوگ ادھر پتھر مار